Hazrat Ishaq Nabi Nar Islam sin awlad man gay saas badi paigam saas badi paigam o na Hazrat Ishaq sin Hazrat Ishaq nasle man gay saas badi paigam lekin bayan guzar farz Hazrat Ismail ibn Sid wala bin Hadra abu ye imza nasle man gay abu paigam sun paigam ra Hazrat Nabi sallallahu alaihi wasallam kabar iska matlab nargis aur kus kuchu gulab gulab ta ke inkar karo ne se ki sach banan kuch lekin kujha nargis posh kus kus sach veda kujha sach veda are kuchna nargis tatma shir man badi kya naam hazaron saal nargis apne beduri par hoti hai badi badi mushkil se hota hai chaman mein deedawar ardo var ya kai kudra sach veda yedi ko dai sach veri ko ye to Bu çok rahat olmadan bakalım. انگریزی پڑھ چل اردو چلو یہ سائنٹسٹ لکھان ات کتاب اور بیس مذہب عیسی مذہب اور تعلیم اعتبار کیا سائنٹ پورنس کتاب مشہور کتاب مشکل چل اگر سہ پس مذہب کن گھے تمس گک نمبر پہ تا سید عیسا نبی علیہ السلام اور اگر پنس علم کن گھے تمس گک نمبر پہ تا سائنٹسٹ لیکن سد گو مجبور ام سر ورلڈس من دنیا من یعنی پہ دنیا آو ام ون ات من کچھ نرگس پوش کچھ گک نمبر پہ مجبور گھو تا خطر حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم کیونکہ ثر مے تیز پتہ کہ عظمت چھ پتہ کہ میس خدائس کو تو ٹوٹ اور بار کتے امس رب العالمین کمالات تو چھ وچھان کس حض گزرا مت کا نفر کا بڑ باپ گزرا بول پت کیس منا پچا سے صبح یہ محبت چھ بنا ہائے بابوس نہ ات کن پکان بابوس نہ ات کن کھانا بابوس گوس نہ بابوس نہ ات کن پلو آس یہ کیا چیز بن رہا ہے مرنے پت یہ کس بن رہا یہ گویا کس ایکشن نقل کریں اگر تم سے دو کی بیا کیا گو ایکشن نقل کریں یہ کیا گو محبت بڑی مثال نور خدایس مینس خدایس کو تو چھو لوگ پیغام حضور علیہ السلام چھو مکہ مکرمہ تروہن بنے روز مکہ مکرمس مس اور حضور نماز اس پر مکہ مس روئے ناد مس کرا بیت مس آج تے متوجہ الى جہۃ الکعبۃ الشریف نبی پاس میں مدینہ پاک تشریف لو حضور علیہ السلام اس آوان تو ایک دیو پن روک بیت المقدس حضور اسلام کو روک کو بیت نماز اس پر مسجد اقصا بیت المقدس تمنا دبا لیکن دل تمنا ابراہیم شرح وری گزران شرح رت بخاری من شرح یا سدہ رت گزران رخ کران تمنا کھانے کا أكس موقف برشير زين النبي باس صلى الله عليه وسلم أكس محلس من قصة تدوس كوسي نمر بيمار أوس يا أوس كوسي رامو توار كيا تازية تس كن حضور الإسلام بير توار كابي أك أو بيشن تايم حضور بير إنسى ماجي من نماز إنسى ماجي من بورا نماز يوتي أدي نماز بود النبي باس صلى الله عليه وسلم نماز دوران أو خيال كون خبر كوكن كيسا سو خانه كابس دلس موس اور یا یود جذب سانی خیال حضور اسلام چشمان مبارک ات کنا بابا اسمان یہ چشمان مبارک کو ایشا
Merhaba boşu marba boşu işare ekliyor. Kaçın ağzı hoca da. Yutun yine o işare. Yağını cazbı var kopu. Cazbı yok yok kopu işare mi vermesin. Yer işare mi kadı var pehle gayet ne var bazı İngilizce. Adı narat akalbı baba cihika fissama. Eşleşi bu şahane her doğudur vayı nazirini otuyor kum. O diçe es pata doğudur vayı nazirini kez motor. Pata kut فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا أَنْ قَرِيبٌ وَرَوْتُوَا يَسْرُوحْ كَرِيُوْتُوَا يَكْحَنَيَ قَابَسْتُنْ آرَا اِتِمِنَا رُوحَ آخِ مِنِ اسْكُدَيَا زُبُونَ کیا ہو سمیس پانو باغا بانتو تو پرس نبو وان وو تو اَنْ قَرِيبِ خدا سب پڑھنے نجا وقت پران ہے وقت پرانی ہو تو یل دین اسمت او قیاء چشمان مبارک ورطو در فَوَلِّي وَجِحَا قَشَطَرَ الْمَحْشِدِ الْحَرَامِ وَلَزُ وَيْ فِلُقِ رُوَيْ نَازِمْ كَوْكُرْ Mahşede. Evet imanla var. Zara kız kokmuş, zara kız kokmuş. Bayağı sıkışın mahşede kıbleteyin. Mahşede kıbleteyin hacı baş kuşum ol. Tanrı kokun diyor, ruh kokun çık. Ruh zıpar kokun, zıpar kokun. İmanla kok, peygamber suğu, şükür, kudaya suğu, kuz, panu peygamber tor. Ki çeşmanı mübarek vas, yurkun. Kuda sıfır kari, action di nakal. Or action nakal kanı patu. Naz bu prörü tuki, bu kari tu ruh kokun. Kanı? تو ونوک مقصد یہ پیغمبر جو گوڑا سمجھو یل تمسے کمانات بروکن جی ادی عظمت یل عظمت ادی محبت یل محبت ادی اطاعت گوڑا کے پرات کوش کر کیا سمجھو گوڑا کمانات پتا اور کمانات ہوئے کیا شیمان عظمت عظمت سے تیمان کیا محبت اور محبت پت کیا شیمان یہ مطلب عظمت سے سنو تو چو کنجائے پکان گاڑی ماز بیس مدیس پکان لڑکا آچ بیل شیدر پر آرام سن این وش آب نفر آبکام بود. یه وقت میز تو اتلو مسیت. یک کسوس. و یک کس اتلو مسیت. هیچ سمت تیچر. یک موسلا. این کس کار میز آزما. این مطلب این میز میزند کمالا. این کمالات موجب آزما. آزما موجب محبت. و محبت موجب این تروپان پان تو تو نیترون کیا؟ تو یه دست کار نپایا دمسل کمالاتی این بروکن. یه دست کار از یه نسیت آب. کو چیزا تو وچو وہ یہ صحاب سب نبی پاس عظمت بروکن آئے جنگ بدر اس ماجو ہور مول یور چنچ اور جو بو یور جی کیا بو یم ترور بیا اور تو چھو تو مترو پن متا پتن علاق پر پراپرٹی پر جائیداد غربت کر بازار لیکن پیغام اور تو بیا سگے تیل یم پیغام اور کمالا آج تو دس گوم آج تو بس دس کمالا پتا بو تو بہرحال یہ ممکن بے سوٹ رہا کہ مو پیغام کیا چھو یہ مو مو اس پیغمبر سون کیا چا ابراہیم علیہ السلام کا تاریخ تے بغیر اشارے تھوڑا بہت تمہاں سے ایک بس بتا دی اور ایک بوجھ بے کوسا ابراہیم علیہ السلام جی گھر موجود مولا سیٹن گوس مولا سیٹن کیا ونس مولا تے نو بابا سی کیوں کر رہا ہے تا جو پارے ٹاس پٹا اس کو بوتن کر اگر ہم ہم کیویں کیویں چھو اگر ہم کچھ سے لگے اس نہ فور سے داگا رسا رسا بابا یو چھوٹ ٹاس رسرا شو خدا اور اگر کہیں ہو کئی دن سے ٹاس پٹا بابا یہ کیوں بری خدا بالا گو من گوے پتا کڑا گاو کڑا مول ونس دوبنا صلی اللہ علیہ وسلم نے کہا وحجنی بنیا گوبر سے نیار یت بکر رکھ سنگ سا یہ چھی دی میری جائے ابراہیم کو کون نے کیتا وہ ابراہیم علیہ السلام یہ مش مول ونا بکر راج بسنا سنگسار کر گئے نیر بکرت آپ بدی منی کی واہ ابراہیم علیہ السلام کیا ابراہیم علیہ السلام یہ چھے غلط کو صحیح کو مگر بہت سے غلط کی نیچو چلا بہت سے غلط لیکن واہ پیغمبر کیا ہونا پیغمبر دبا سأستغفر لك ربی انہ کان بی حفیا بابا سب بنیر لیکن تو اگر روح بچان کدو رب دعا کیا کرن بیجو نوجوان بچان یوزن آز مولی نس کھا کر دیو از ایک نوجوان اوچو یوز مولی ساتھ تفتیش کرا از ایک نوجوان اوچو یوز آز مولی نس کبر کیا کیا کرا او نوجوانا نوچوک س ابراہیم اس کو کسید نوچو چون مور آز روز کو کھارا نوچوک س ابراہیم اس کو کسید او نوچو چون مور آز روز کو کھارا آز در مشرک چون مور مسلمان ابراہیم پیغمبر سنو پر مات مجھر آئے آچوکا سے مہرے سے دبورو سکھو کر آچوکا مول تو ستاوان تو مکریو یمدر مول کوئی زیادہ چون تو مہ سوچن اقل واند من بنین مہرے سے مکریو سے لات مول کی دین حدیث مہ چھ آمود یوزن سانو پناہ کران چھو
یوزن گنوک سزا رب ہے گزاد معاف تہ کرت کل سات دنیا اس مت درایت یل اخرت مت درایت لیکن مریض ماجو نہ فرمان تاس کے انسان چ ضرور تے رٹن یہ تیم مریض دنیا اس نو سرو اس لیے وہ مو مو جن جو تو میں بھی دلات تو کہ میڈ میں جام ہوتی ہے خالہ رسول جام ہوتی ہے جو پانی ماج مریض ماج سے اگر جن چو تو من کر جو سرو اور اگر گزرے آو چ تو من کر کوئی انتظار پارتے کہ تو دو استغفار کرا تو من کر تو رب اس معافی مانگا تو نے سو کلمات دعا وکنا کرا حدیث ما چ آو اگر کوئی انسان اس مول مول گزرے آو نافرمان یہ جو نافرمان مول مول گزرے آو ناراض یہ یہ سوال تو من ریس کرو یہ سے تو من کہتے عیسی علیہ السلام عیسی علیہ السلام عیسی علیہ السلام کرام قیام کے دو یہ لیے اللہ تعالی اس کے مول شکایت چون ادا نیم نیچی کر میں نافرمان یوز یوت یوت رب العالمین اس اخر میں اسی پتہ کہ نافرمانی کرو تلا وچ پہاڑ جو ثواب جی نیچے سولمت ور وچ یہ پہاڑ جو ثواب جو رکھے ایم سے دمو سبا یل مول جو ثواب یا دبر بات راس ما پر دی میں جو ثواب تو گویا مرنا پد چ مول نزی کم مو اس نیچے بود رہے تو یا ابراہیم علیہ السلام سور مگل کے چھوٹ چھوٹ کر وہ قوم سے اٹھا ہم آفتاب اس زونی تار کرنے ما سر گوا تے پس نو سایدا سو بوت پھٹ رہے تو بوت سو تک پھٹ رہے اما سنی نار علاوس ابراہیم شروع کرتا نار علاوس ابراہیم اللہ تعالی کو نار اس قل لا یا نار کونی بردا و سلام علی ابراہیم پتر جو مسیح کو چھو اشارہ پتا ہے تو سیدنا ابراہیم نبی نا علیہ السلام جو دعوت دیتا ہو خدا اس دین کی دعوت دیوان اور ایمش خاندان جو ایمش خاندان چ ناو حضرت سارہ حضرت سارہ یوت وری گئی قریب شیت وری گئی عمر ابراہیم اش اولاد ابراہیم اش نا ارے اولاد دین اور کس رب العالمین کہ وی گن ابراہیم کے شیت وری اور نا امید چھ نا سینے لڑکے چھ گسان سورے وری اولاد نو کنے یلی پیر پگی دڑا کر تر وعدہ جی دی پدل پٹ انا سٹیش ٹو اپ کرے سینے مست پرسانی چاہا گن یہ جا کو کافی اندر بھی یہ ماں پرسان سو دن وہ پوچھ رہے رب العالمین جب انہیں ڈاکٹر نے سے یہ نہیں کی ڈاکٹر پوچھ ڈاکٹر نے پن علم ان علم اس کرو اس انکار کی لیکن زندہ واج ازاج حضرت اللہ ابراہیم کو ابراہیم اس ہر قدم اس ماں جسمانی خطر سبا مگر نا امید دن واج ازاج حضرت اللہ بس بری گئی ایک بری اب وہ دعوت اب وہ دشمنی گرد سنو کڑے ملک ماں سنو کڑے دعوت دیوان دیوان پکان چکس خوبصورت تیمشی گرفتار کران اور کران چھے بادشاہ سا بادشاہ شنہ آلائی بادشاہ شنہ صحیح بدزان بدنہ آلائی یہ زنگی کار ہے ہم چھے پہر پاکان ابراہیم اس طور پہ گنے میں چھے یہ پہر پاکان اچھے بدبخت بادشاہ سشکر کے دی استس کر ہم یہ چھے کچھ خوبصورت کوئی نیوان اور حضرت سارا اس شڑا خوبصورت انہ پیغام اس کار تو نہیں کو دا خوبصورت ابراہیم علیہ السلام پر شڑا خوبصورت اور حضرت اس خاندانی جس شڑا خوبصورت ایموشی قانون چھے بہر بہر ایس پاکن ایماز کر کام ہے اور قانون چھے لیکن قانون اس مہنچے یعنی کہ اگر بہر بہر زاسن بہر بہر تیل چھنی بینی چھڑا اگر بے کاس مجھنے ہو ایمون میں پہلے کھانداری جو کن کو سے پیر بھائی یہ بہر ایس لیا رو یہ بات چھے چھے زائلے ایچھے دیمار ہے کہ آپ کو سیشن ہوئی یہ کیا مرابا بدگمان کہ تھس
پاکس ایل مز بارہ مگز نہ بد گمان گسن کی ولی خدا اس بارہ مگز نہ بد گمان گسن کی صحاب سب بارہ مگز نہ بد گمان گسن کی امامن بارہ مگز نہ بد گمان گسن بد گمان گس ولی خدا بے سال یہ بد گمانی آج من بد گمانی پر ڈائی لفظ کیا بد گمان پر ڈائی لفظ کیا دو بخاری مشی روایت بخاری مشی روایت حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو اگر قرآن آشو بارو قرآن کمے کمے آشو بارو زیاد کیسے بارو یوں سے کم پر سپن تو زیاد سمجھے یوں سے زیاد زیاد پر سپن تو سمجھے فرموک اگر کنس زیادے پرنوک شوک چو سکس پرن ہفتس مزد آکھ قرآن خود مزد ہفتس مزد دو چو قرآن اس مزد لیکن تا سات منزل کس سات منزل شو قرآن پدا کامی بشو فمی بشوش قرآن اسمازه سات منزل کچھ سات منزل قرآن فمی یہ گو فا یہ گو سورہ فاتحہ ایت پر کسی اک منزل دو یہ منزل کے شروع فمی می سورہ مائدہ سورہ بڑا گو فاتحہ دو یہ کت گو فمی می بد گیا گو یا یہ گو یونس سورہ یونس پڑھ کے تری فمی بشو با تری کیا گو سورہ کیا با با گا بنو اسلائی سورہ بنو اسلائی تری پر کسی شو شیر سورہ شورا سورہ شورا پر کسیم کس پرسیم واو شو واو گو و شورا بس نا وصافات بس وصافات پر کسیم کس شیر اور قاب گو سورہ قاب سورہ قاب اور قرآن میری ہم قسم سے لگے اما اس پران لوگ ساتھ دو حضور لیکن اگر کئی زیادہ اس پران رو فرمو تیر بجو ترندون تیر بجو ترندون کام پر جو نکی تیر یہ ترندون کام پر دیر پر قرآن دیر پر نا وہ کوتا شو قرآن اس پر جان کس پر پر دو آس دا اگر کوئی کو مطلب نو پر دیر ماں تو ارے حدیث نا بخاری لیکن تو اگر ستاجو یہ حدیث بخاری شریف سے موجود لیکن پانچ سیدنا امام بخاری رحمت اللہ علیہ وسلم امام ماہ شام اسمان ماہ شام اسمان سیدنا امام بخاری پانا تراوی پرناما کیا پرناما تراوی بہترین خان قاری قاری قرآن امام بخاری شاندار قرآن دمدار قرآن امام بخاری رحمت اللہ علیہ وسلم شڑا شاندار حافظ قرآن دبائی اس پانا تراوی پرناما اور تراوی از منز اس ہر رک از منز کم از کم وہ آئی پر خدا وہ آئی کارکو سب اور کے سوئے نے پر سوئے امام تو ایکسلنٹ پر کو نام تھا پتہ چلا کہ وہ کہ بھائی یہ کو دوست پر ائے کہ بس وہ ائے کلا سو وہ نہ رکھ کر بس کس ائے زور ہت ائے زور ہت ائے کس بار گئی سورہ بقرہ کے قریب 77 ائے خدا سورہ 77 ائے لگا تو سورہ بقرہ کی ائے بار گسا پت لگا تو زور ہت بار کو گئی کم از کم گسن اوم کس پار پانس گسن کم از کم تو مجھے کس پار گا پانس پار کس پار بخاری تراوی یہ شو ابن حجر اسکلان لے کا فضل بائر اس تیم پا دیل پانس پار بائر اچھے اس اپنی پار گبان اچھے کومیٹی مری بنا گوڑا تھا مر پرا آسا کود میں مائزی اپنس کود گوڑا تھا تاپ کود میں تور کرنا حرنس کار کھپیز آن تھکان چو یو سکن پرد سنتس ناشن آسا مشور کرن امام بخاری ماس پار پران اگر اس حافظ قرآن اون اور اخ پار دے بنا یا سواد پار پاکستان چرتا بوت بدش کرا ممی کو ممی تھوک سے بازی بچت پھر نی پلیٹا تھا جن تیار ہے جس بستر تھا جن شیر ٹھیک ہے کیا بول رہا ہے میں بول رہا اخ امام بخاری یہ تو دوست امام بخاری کو بھی دوست اسی کیا ہو اس کو سن مت اس کو ایسا بتا ایسا ایسا انسان ارزر بخاری بخاری شو بنا سیدنا امام بخاری نے شرح وری بخاری نے کس وری شرح اور شرح وری کس کا لیکن اخ حدیث اور لکھان اور لکھنا بروز بڑا تو غسل کرا کس کرا غسل پتہ اس ذرا کس نماز پڑھنا پتہ دعا ہے اس اخ حدیث حدیث لکھنا قدر کیا اس کرا کیا اس کرا بڑا غسل آج سو نیٹ وال پرسان سو نیٹ وال نوجوان قرآن اس تھا کرنے قدر کرا بو بزو کنا قرآن
Kur'an. Kur'an. İmam-ı Bukhari hadis kadar kya karam? Gusul. Gusul karam. Adai avdat kitab-ı muzulu. Adai manes azim kitab. Yerim lakan ve yedin. Kya dita? Asma. Kim? Sayyid-i İmam-ı. Yo İmam-ı Bukhari. Rabban Rukhani khaada gari. Kino bana ayı kardik mi Bukhari? Mekor ben kamağa gari. Pans par para. Daba pans par para. Ne patu olsun. Gar gasan ki. Şenar olsun ki. Bistarımız olsun azan ki. Yoz bey Kur'an şirif atın mı ruh nada. Pat os taravi. Pat kun saat paran. Da par kunda para panda. Kim pat? Taravi pat. Taravi pat kya para? Da par panda par. Panda par. Panda par. Agar panda ay paro. Panda par zil ki. Daba pat os laşın mı tahajud olsun bey ak. Deta kari kari para ak ak para. Kam az kam ak para. Kadma. Vakız bey. Tahajud. Patu sahar ke maamuli es mano chalo wo hai kas mano es wo hai to raat us kas gayi wo es mano aku ki kas gayi wo hai adar bandhai baat kas ma gayi bandhai ma raat us gayi panda tarabi paryan raat us quran boron pat boron tahajjud aur te bas kon mutlaq maamuli sahar sain boy de ke bumi shun kya chi me bas aad gir ke yo us maamuli sun kya ma em chana pas ta yar wahe shun kya bu kim Na Bukhari şunu kim fazla gün böyle de ki kabar ilm asmaz mayi maharic. İlm hasıl karma ma kesin pareşeni. Kabar ibadet ma kesin ka pareşeni. Gözler böyle fazla ilm us har ki aşe. Dava padus avval vaktiz ma namaz. Avval vaktin ka para? Namaz. Bu boyun to yemzan taravi is por Kur'an ki ul por tahajjud ki ul por subah mat par namaz. Rata şugoz ya? Namaz. Bu kya kare subah? Emes geçna asan khayt ma bisat romot. لیکن پریو تے فضل باری شریف بخاری ابن حجر اسقلانی لکا امام بخاری علیہ السلام اور قران صبح نماز پتہ روڑا بے قران شریف کیا قران شاز اصل پتہ ہے قران پتہ قران الحمد پر شروع لوز اسا پران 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 آفتاب اس آسان ہوئی لوس نہیں سید امام بخاری اس پران دو ہے من الجنت وان من الجنت وان دس بار لوگے دو اس رات دیکھنس وہ یا بندہ جو کوت قرآن کو ڈاٹ کیا گو کیا بول امام اور کیا حدیث تیرے مان صلی اللہ علیہ حدیث مان کر تیرے امام بخاری مان ہاں کیا مان ہے مان صلی اللہ امام بخاری صلی اللہ علیہ ارے کیا اس کا رکھ حدیث کیا برو پھر یہ امام بخاری لیکن حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ اس ما شام اس پران دو ہستے اخ قران رات ہستے اخ قران بی اس پران تراویح مز اخ قران تراویح مز اخ پار تراویح مز اخ پار ام دو ہس رات اس کس پار گسا اخ ہٹ پار کس پار اخ پار اور حدیث مز کیا ترے ماز حدیث مان کا کہ نبو حدیث حدیث مان کا ابو حنیف حدیث مان کا کہ حضرت امام ابو حنیف یا تو یو یلی سوال کرنا واز اج یو سوال کر جگہ فورن مارو سوال حدیث مان کا کہ امام بخاری مان سوال جس بمانک امام بخاری حدیث کیا کر تو حدیث میں کالج پہ لیکن یہ امت پر سے کوئی کوئی کیا بولتا ہے حدیث ہے کہ انکار کرے تھا کہ فلاں کیا مان کو امام بخاری حدیث کا میں خالص طاہر لیکن یہ مطلب کا تو اتے کنان امام ابو حنیفہ مانا کہ حدیث چون جواب کیا کہو ابو حنیفہ ابو حنیفہ حدیث حدیث کا طاہر لیکن یہ مطلب کا تو اگر سے یہ ذہن میں اس کو کامیاب اگر نے ذہن پر ایسے کو کامیاب تو پھر اگر سے یہ بناؤ نسب مان حدیث اگر سوال بمان حدیث بمان حدیث یہ کہ سے کفر است یہ بات نہیں جو بتا میں کہتا ہوں یہ کیا ہے بات نہیں سے کفر است اس کا حدیث مان وہ بار کو مان نہ بول کے تو یہ تو میں کہ ہوں جس کا بول کاٹ میں ہمیں وہ جو گت کر بخاری ماشاء اللہ دیوا سمجھ جو بات طالب من حضور کیا ہے حضور غیر محض کیا چیز ضرورت کیا بولی مدینہ جو لگے یو وہ کون ہی کھڑا ان پر بنا لے گی سلام کیا کرو جا یہ لے ایسے یہ ٹوٹر جوان ہے جیسے ون ٹو وٹ نوٹ وہ کہنا کرنے ہو رہے پا کے ہاتھ لائک ہاتھ میں ہے اور بھی اس وہ جو میں کا سمجھے جو بخاری ماشی کی رواج سمجھے تو بھی
Ak sahabi al. Hazreti Nebi bak. Allah razı olsun. Ya Resulullah be al. Huzur kedemiz kaldı. Ama ya Resulullah bu hamdur diye bağırdı. Ya Asaf bu başını. Yusuf hani bu başını kimiz kaldı? Mesela orayı anlaştan bazen şehrinde anlayınca doğru. Değil mi olursa? Demiş ya tasalli. Ya niye? Tasalli edin. Bunlar daha rabah kere daha. Rabah kere. Kereymiş bunu açtı bazen şehrinde anlayınca doğru. Demiş bir şehrin kere diye. Dilas. Dilas bunu bu tasalli. Yıkay bir tasalli. Nebi bazen ne kere rabah kere rabah kere rabah kere. Bana leyle tasalli ediyor ya Resulullah. Bilah açı sıra bu mağar. Bazı karayı mağar kudaysın. Mal karış. Bu tuz kovat mı sor? Evet mi diyor ya? O şunun bazarı ki o ben şunun bazarı ki o ben de bunu gördüm şunun. Ama ya Resulullah mi yazık kari bacı ah. Kari bacı? Ak. Ak tasa ni atar korumasız gari aba hak batı kem. Hak batı? Kevan. İma da bir şey kari kandır de gülmek için aba at. İma da bir şey bu pek ki perişin ya. Ki. İma paça bana bakar sori mal kudaysın bacı mazı. Harbi. Yoğun paygamberi nadiş ona ana soru hakkında tuvalet karış kere. Ki. Patya hadis mal amal lafzı oman ki parmi lam lam. Lam lam şu samca. Lam lam matta bak o. Kuş lama yoruk. Huzur şu bana bor. Kuş yasa soru kar huzur mu biz kya var? Bu da yaha lam lam kere biz biz ağa ki topa sahase bana bağız kar hat fisat soru kar. Huzur mu da o na. Pansayi. İş bana nam matas kar. Huzur bana na. Bağız kar şiir na. Bas kar 7 parzan na bas kar kod share parzan na tilas kar 50 50 na ishan chalan hui ke asa bas kar 7 parzan na kaache bata pat 33% kota 33% ya tes bana 1 3rd ek tya tilas kar 33% huzur mon ya hol me her bol kai par bol her bol na her par bol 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 na thini kar 33% na thini ke bala ida basa me zyada to chalo चलो करो वो बनाओ कानून अगर कहा यह इंसान वसीयत करे सहसा है कि ज्यादा को तो ज्यादा वसीयत करे आग बटा अगर आग बटा तेरे अलावा ये कर ये मगर वो उसको साथ नहीं कर मगर कस मगर जाय मगर मुफ्ती मगर बलिदान पहलो का का मोर इस बात के को तो सद कर पर जबरदस्त आवाज खुदा इसने बात में खर्च कर पर आवाज आख नफर का तो बहुत कर सॉरी मार खुदा इसने बात में खर्च Mahcid böyle de gayet sahne bana yürü lekir geldi. Mahcid böyle de gayet sahne lekir ya. Geldi. Geldi. Mahcid böyle yeti yeti mi vatan bu kutu kutu bina sirif ağır bulandı. Cacı sizin kasın. Cacı kavane. Ağır bulandı ya Allah'ın şeyi. Ki. Bu ne o kanun. Kavane. Kanun. Ama matlab bu hadis manşı agar kan harçı kayrı suku da ikzat bir tanım. Tehtir pursun. Orta imuş o imişi sirif akıl kovur olsun ki açık. نقول اواز کے حال پر کیا اس کے آواز میں سنجات پریشے جائے گی لیکن حضور سے نہیں ملتے اور کرتے بنا قانون پورا مت قانون اور مجھ کا اختلاف کی کہ اگر یہ خرچ کرے اگر کر وسی تو پتہ ہے ٹیچر یہ والا کرے بڑے بڑے مثال غزوہ تبوک دو غزوہ تبوک ابو یتہ ہمارا غزوہ ذات العسرا تنگی زمان سڑا تنگی زمان چھوڑے تو بس بچ تم تذکر بار بار ابو غزوہ تبوک غزوه تبوک اس مسکر بین نازدی پیغمبر چند شب چند شب بین نازدی پیغمبر صلی الله علیه و آله چند شب پیر اوه تم مولوی چه چند شب پیر کرا او یا چه دیمیز دی شروع کو دیمیز کر چند شب کیا پیر طلب مول پیغمبر چند شب پیر کہ صحاب سر کسا نہ بیتا تو ای پوری اس غزوه تبوک سید خان دی کتاب کھولو یم صحابہ غریب اس من اوسوی نہیں کہ تو مدو اس کرو اپیل پر امر نبی سن حکم مارو تم گئے دوہس رات حضور کرن خاطر حضور من یہ تورو ٹکور خواب حضرت نبی با صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ مشنس باز اپیر من کرو شریف سلام اور یہ مو کھوجے صاحب سے بہت مدد بڑا توت چن مثلا حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دیت سیت ما پریو سور حق اونٹ ودا سور حق نقد علاو سامان علاو اونٹ دکس چور ہت اگر اونٹ لے روپے لچ چور اونٹ لے روپے لچ لے نہ اونٹ یا چوں گا اور ساتھ یہ ساتھ پتہ سا اونٹ لے ساتھ یہ لالچ روپے تلا چور ہت اونٹ کو تاگے چور کروڑ کے سید عثمان غنی غنی روزی یہ شو تاریخ میں پتہ ہے بس بدر کا جس کا لواتان او مدو مس کرو اپنا مصاب
وشو کوس دیر برو کوس دیر برو سیدنا عمر فاروق رضی اللہ تعالی سوچا چات پلان بناوا سیدنا عمر فاروق سوچا چے او بابا کس تو ہے پرو کا ساتھ تو ہے پرو کا ساتھ یا داوی موس کر گرے مشور تو بس آج ہا وا ابو بکر صدیق اس آج وش با آج مت برو کا ساتھ کی تو شو پتہ ابو عمر فاروق نے مال پیش کور حضور نے برو کہ کو تک کیا کرو کس تو پتہ اور مشور کمپنی ہے ایسٹ انڈیا کمپنی انگریز آیا ہو جس کے نام آیا بول بھی برو ماسن کیو وہ ماسن کیو لوگو کیا ہے مولوی کے مدار پر ہم پاگل نہیں تھے ساکر تھے پر وہ ماتن نے جہاں وہ ماتن نے کیا دین ہے وہ ماتن نے ٹرین ماتن نے کیا تھی دیو کر مولوی نے مولوی کو مولوی یا سے انگریز بتما پھر اپ کو شروع مر کے لیکن مولوی کے مولوی سا اسا انگریز صاحب تو جر بنے اسا دوستاں تھا کیا جر بنے پچھو دے بعد اس والے رس حکومت راسا پتا سید کی سگی میں کھیلے ارے زورا زفر تے کو رومو رس رس بان کوس زفرا بادو تو زفر تو اشا کوس ان حسرتوں سے کہہ دو کہیں اور جا بس کتنا کیا ان حسرتوں سے کہہ دو کہیں اور جا بس کتنا بد نصیب ہے زفر کس کیا دفن کے لیے دو تے زمین بھی نہ مل سکی وہی یہاں تے بہت نازک تو سکیو زفر کوئی بولو کی بولو اخر وہ بابا دی مشی نوجوان تیبو سلطان از گئی کشتی کسی سلاکر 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 تو ایسے تاریخ پر رہے تو کیبو سلطان کیم سلحاب کیم سلحاب کیم سلحاب کیم سلحاب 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 ملکت کا شور تیبو نمار کس آپ ایم ساو باچا سائے خبر باچا کو کش میں ان کو بر چاہیو یور فرزند دل بر چاہیو یہ گو ون کدر پانی خانداری آر تیبو نمار کار نام نمس کیا تم نے تیبو اور ہاپو یہ میں کہنے گریہ نا کیمس کدن سے چھ گنی گنی نے کہ یوت بڑ کارنا بس گو یو پر بوس جکوس کارنا کو جے پتا ٹیپو سلطان یل میں شک محمد صاحب میں چھ زاہد تہجد تھرو ٹیپو سلطان یل میں شک محمد صاحب میں صاحب مشتاق چیز کر ٹیپو سلطان یل زاو میں میں زاہ تی اس بے وضو تو دد یہ بڑ بڑ کرنا ہو جاؤ یہ اس وقت کی بڑی حضور یہاں سے جو یل ٹیپو سلطان اس بہاس ان بہاس کھڑا گا اس گھر لومڑی کے 100 سال سے بہتر لیکن یہ لوگ ٹیپو تے او شہید کا جس گھر کو انگریزن اعلان ہندوستان ہندوستان خبر پتہ شما تاریخ پر پتہ لگ پر میں کیا ہوندا ہندوستان سن دو بھائی گئے وہ کو آئے دے گئے وہ تو اس زمانہ شاہ وہ تو زل بھی ہے کہ صحیح تو تو کا من شاہ وطن شو کو کا بیمار نہیں پتہ بوش تو یہ تو یہ اس نے کی انگریز صاحب اے وقت بننا ہے یوزر ہندوستان یوز جس کے بارے سے غیر ہندوستان غیر وہ پیدا سارے میں لوگ نہ سچ کرسچن بن کیا اس وہ بنوں نظام تعلیم اخلاق میں کال کر رہا ہم ہندوستان میں ایک ایسا ذہن بنانا چاہتے ہیں کہ تمام لوگ تم اس سے کہاں در رنگ نسل لیکن دل و دماغ اس میں انگریز اس اور جس کے کرو بل چبر عیسائیت لوکر پر نفس کرنے کی کوشش کاہ ہمو تمن جواب دیت کی 37 علماء شہید کر لیکن وہ اخر نفر یہ اس جواب چوس مولانا محمد قاسم نانوتوی رحمۃ اللہ علیہ تم نے میں جواب لاڑ میں کارس ہم ہندوستان ایسی تربیت کرنا چاہتے ہیں لوکن اس رنگ تے نسل کیا تھی لیکن ذہن تے دماغ اسلام اس یہ جواب دین وہ کو سوز نانوتوی رحمۃ اللہ علیہ کہ بابا کڑا انگریز کے خلاف تاریخ سے جو انگریز کریم اس خلاف وارنٹی ہے کس خلاف قاسم نانو کو شو دیو بک با نہیں دیو بنو دیو بندا نو جو دیو بندو لکھا قاسمی کلا بچو جب یو تھی یہ کار مسل کر وارنٹ گرفتاری اور بلا ضمانت وار یہ اس ایک مسجد نو خودی کرا کر چھ مسجد مسجد نو تاسید نو مسجد چھاتا اج سای پور سو ہو یہ تے کچھ کوزن گئے ما ہو لگا یو زیادہ تھز کرا کو ملا گا کہ یو اسکل کو بتے بھی یس اصلیان لوگ نے علم زیادہ چھ وچ پالو سے بنا پانی پالو نا چھ علم کا پتہ اسا
फिर कमाल आप उसी था क्या मतलब वो साथ पलो लागा मामूली चादरा वाला वो बेलों की लागा और मैं वो चीज़ यानी मतलब इसको से आम नफरत इम्स ही पड़ रहा कुल सुबह अरे मोहम्मद कासिम कहाँ है चमा उस्ताद मोहम्मद कासिम चमा उस्ताद मोहम्मद कासिम भैया भाई अगर मैं बुई तो सुनो ना पोनो पास तबाक में कुरान वाला वाला तो लोग भी आई दी उसके लगता हर पोनो पास में करता बाप अगर मैंने बेशक पास देख लो आप क्या करो ये मैं तो बोला ओ ये माँ उसका मामा इसी आप थमते इस बीच पास है ये पागल ब्रोकन वोर बहुत थमते इस बहुत हो गया ओ ये मोहम्मद कासिम माँ उस्तन माशाल्लाह मोहम्मद कासिम खुदा का वो योसु ये क्या दोस्त बोल दो वैसे कमाए पाह में सोच उन तो वो योसु खुदा का ये दी नो तो इब्राहिम और वो जी में सुनाएं से क्या बोल जस इसका शु बार ये बुज़ेर बात आप में होना है जहाँ तो युक्ता तो ये मुझे हदीस माना लेकिन मानो पड़े तो उसी इब्राहिम हदीस का ना सिरकार कि मैं बोलता हूँ ये इस पर क्या बोलिए हदीस का हटाए इब्राहिम और वो ना अपने को ताऊरिया ये वो दस खाना है ना ये क्या जमाना है जमाना तेजी ना पाता इन्नम अल मुमिनून इख्वा मुसलमान पान में क्या चीज इमेर बात है भाई भाई ऐसे वो ये बात है उन बड़े क्या नहीं बात है उस बात है वो ना सही क्या करो कहती इस मोहन ना इस और इब्राहिम लोगों ने कहती सिरका लोगों को इब्राहिम लोगों ने इब्राहिम बस निकाल पहाड़ पाकर कुछ बुक्त से बुखारी कर जो पानी मारा है किधर यू तो यू आर वो है पुलिस वाले न्यू इब्राहिम होकर इन्हीं एक सारा होकर ए ये क्या सब वही यह बात में बेन ए ये क्या सब वही क्या वही क्या बोई لیکن من بد نصیب نیر وش ایس خوبصورت کور پر پکان اومدی ارشت کرد خوش سارا گروه گروه نیر خوش ابراهیم هری که همیشه پوز بار داشت از یک نکت این وار پوز بار نتره بگم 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 آنس کاری که اید نهرا کاری که این باز در کمیر ساری تدمیر بیل کسان اش آوان اش مولما ابراهیم نیست هر قدم پتی سبق این باز رو رو برو کرد موسیم یشو اوش پارا یشو بود بد کرام Ya işte zemin de baba. Geçip paygar olsun izzet. Bu şu çay kanı abi ya. Minus izzet az kesen fark. Baba yine o. İşte roba serkan. Ev içine az başı mı? Arı torun mu kalk ya var? Kuz az başı. Bana alı gayet masla yani ki. İşi kanı yese kuvan yok kuz. Yeni bağışan bu şu kuvan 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 یو تو ایم کور غلط یه راه کدرو کارون ایم تو کور کانتنت کاسه روبس دور بیر اومان چن لگا تر کی کمان خدا ایش نه وایه چن تر لگا چن تر لگ نه حساب ایه گاجی او کور پور رو روبس کیم کور ایم کور روبس پور کیا تلفون تلفون دور بیر روبس رو تلفون نمبر بده کین روبس تلفون نمبر دو تو دبل فور تری فور تری کیا دور بیر تلفون نمبر تو دبل فور تری فور دوست نه یه بده گیه अरे टू हर्ज सुबह जनवास और फोर के कुछ ही तो हर बाद क्या के आसर बाद क्या के बाद के पर के इशारे के साथ टू डबल फोर थ्री फोर ए बोले ना उसको बोले लगा चुकी वो कम टाइम रोब से ताल्लुक करना इसके रातों सूच दबा मार चुकी इस आम के साथ इस आम के साथ ये बहुत कम ताल्लुक करना कासे कब से बनी को था आ भाई यस यस वो बोले पैगाम उस खानदार इस तो पैगाम बना इम उसको था कोई ताल्लुक कासे के रबस रबस से और अब आज पर तो वापस के मैं सेठ का तो कुछ बोले कि हम पर बात ना होगा वो मसला जो भी यार के ये लिम ताल्लुक को रबस से कोई रबस वो तो बस रबा बस पैगाम रसूल इज्जत कुछ खानदान ने वो ऐसे ड्रामा चलाए काम है मैं से पाने कुछ रश कर मैंने पाने इज्जत दस रश कर मैंने पाने इस मत रश या रबा लूट ने दबा यूट्यूब आज बुखारी रिवाज की पे पता था बादशाह ये लोग बहुत परेशान हैं डॉक्टर डॉक्टर ये मैं स्टोर पे क्या नहीं बना ची इसी में से बना फिर जू बंदे बना है मेरी कोई मेरे क्या वाह ये कास मारा है कोई सार हास ये बात इसको आशुर का अच्छे हास था अच्छा मुझे आज किसने मुझे क्या ये मुझे बोली एक कोटा तो मुझे आज आप कोटा ऐसे शाफ कर कर ना दे तो मुझे कासे खड़ा है इन बातों को दुश्मन थे अगर मैं ही मैं ऐसे क्या बच गया यूज़ करो शाह सबक बिका हुआ हर चीज़ में क्या रहा पड़ता है सबक ये कैसे मुझे होता है आज़म की कोशिश हासिल नहीं की कोशिश हासिल चुप पता कोशिश हासिल चुप बुझ बुझ हाँ हाँ कोशिश हासिल क्या चुप बुझ होता है ये तो बात पीर रोज़ गामा सीमा
یہ تو سیوان اور اس ماں یہ پرم نیاز پیاز ہیں کہ بادشاہ کے ضروری ہے تو سو بلان پرم یہ کریم اگے پرمان کیا کہ مانگ شو بات ہے یہ مانگ سے تا کے پنا کیا یہ یہ سب بات ہے کر کیا کر دو دوائی کر کیا کر ابو تم میں زیادہ خدمت زیادہ کر دوائی کر تو بولا بلاس کر دے تا پھٹن چار میون گڑ گڑ یہ تھی زمین دہ پلان لکھت دہ
Mahalle yoruz. Yedi sabah. Yedi gel. Sabahla gidiyor sabah raporu neyse. Geldi. Yedi dedi bir akkardı. Bozum o da içeri geldi. Bu şey açtı bu saatı pırsan. Mufti sahip lüt gayma. Bakarız bir akkandayım. Bu şey var bu şey. Aşına bunu agar es bunu kar yedi neyse zırzır anpuru etten ne oluyor. Bu kaçtı bunu. Haka. Pozuş. Anı kuz zaten. Bozum o bakar. İki var. Tuşu bu var yedi yedi perda o kuş. Burada mı zırç? Aşte şimdi var para. Eşte kara huyu tavırıya. Kuş tavırıya. Yusuf Hazır kim kur? İbrahim'de bek yavuz kim kur? Sarı. Burak ne? Eşte bana. Ben de şey diyelim. Kuş bana hanı. Kandır kar kapı ağırız. Kamır kışı. Müslümüz buna kamırı? Kışı. Kamır kız kısına aslında. Kamır kız kısına tri aslında. Bunu kıyayız. Biz ağabey kıyayız. Biz kandı. Bir ağabey. Biz kandı. Bunu bir kez kandı. Tri biz. Biz boğaz. Yersi tri. Zıkarak ne? Pat pakan kız. Kum karan panu. Tap tap. Kya karan? Karan tretin. Karan nao? Pat karan işte. Vod vod. Pat tri biz mi? Vod kamırı mı? Vod mı? Vod mı? Pat kamırı. Vod Fatih Zuba çağ fazla kare bi aya. Ha. Yet kus karamı demi araç. Sağ ol. Sağ ol. Gavos. Yağız. Go Khandar. Are Muhammad chana hadi kaza koşeymiş. Are. Keda koşe? Anız. Kayba sab bujras maz bacı. Yukoda Muhammad bacı azim bacı. Bara İbrahim ge koş sayna İbrahim Nabi Ali salam. İbrahim ko pane konne khandari mana sara kush kabri kush kabri Allah taala koras. Rahat bacı za. Dur kas. Hajra. Yuta yuna hajra za bacı Bukhari bacı leket. Emon prayan kadu. İbrahim moy sunun kedit bacı. Boy sunun kırıt kus. Bacı. Kus. Hazreti Hazreti. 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 Bu kesin abay. Ye kuşu yiyoruz. Ye. Kuşu. Hadi bir de kus bir de. Sağra. Siye kırsam bizim bir ağrız. Siye bu. Ben onu ayık bahar nikalıyorsun. Boy kırın ne bari. Nos aç. Dur boy kırın. Kus var aç. Hazreti Sağra. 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 Kimi sade bakan betere kya bak? Nas. Ye basla ko kharab. Ve kya kare ibrahim? Su buchu yas zazay kasan. Chuta mein makas karmas. Tas pejo. Kimi kya kasan? Kor godnish khandari order ye sun kya kade? Kade. Wo sal bo sad kya bonus? Sad. Ye kas kya sade? Nas to kan. Nas to kan. Duma ye to ye gavo ibrahim kya kare? Pareshan kaisa bar? Khabar se dawa, khabar se dushmani duniya. Ye bo sura bo sura ba? Sahara has won a Ethkana Yusunun Kudd. Robot, a chicken, you're a cardinal. Castle, cardinal. We got yellow robot, the curtail cast. Sahara has not taken it in his arm. It's on a guy. Where would walk, who's off? That would be in his arm. But I'll pack on. Say, Sahara, my dad. Yes, say, Sahara, my guy. You had a hatati gana. Hadis much out after this Akshaksa was. Тем суда мухис. Корна мухис. Сахабиус. Тем суда кандай тем суда барира. Омас пану гулам. Пану кяс? Гулам. Е барира гай азад. Барира гай азад. Юту е азад гай пач шариат ок масла или азад гас имич ихтияр. Е тхайтан хот никаз барқарар я. Ич усул ак гуламан кад. Аз кад. Юту е азад гай барира ас хубсурат. Мухис ол хубсурат ки Бухари мач ривайат. Emor bariyan da khana ne yazı çutti men jese vasta ke to mas kya to mas azab mish ikhtiyar bat rod jese hey mas rod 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 mohabbat mas ke mas bari bari ya shah san zar bhai kuli kan an to trawa ye zo bande mish mutar ke rishte mas kun mara ka parmana hazri ibn abbas bana rasi ya mish wa ka pata ye bari ras paga amro amro aur mughis ut par ke osh kare pagan ye zo bande ye mas sar rishte ya ye mas sar rishte ye mana Им трое зурти, им трое прешнанти, им трое ришедарти, ришта мочарти, ишу кур каде мана. Јелла карнај чор ки има парка, маскари кад ком, ким, а тоа ти? Тоа би се бе хай акаунт. Каде ги? Хай акаунт. Ја ти пушти. Пушти. Каде ги? Хай акаунт пушти. А тоа ти да би. Аа, сола.
sallallahu aleyhi ve sellem. Vay da bunu oradayız. Bu donatımıza bu da istiyor. Gel ya parişan kumak. Kırıcaz hakkım zor kumak. Ya da mı yazın ki hazan buradan da almış. Gel bir. Yazın mı yazın ağzım kırıyla. Gel bir hazır ortasında bakıp bakıp. Yazın mı yazın tamam var karar ki. Gel bir hazır gönüye tas bu yıl tip tuğur tas. Trayma da var mı tas. Kerem rışı da. Trayma da rışı da. Trayma meeting da. Kerem inan bu onunla. Bu adat bu yıl. Akhir sağ. Yazın tohim kutu tas rışı tadı. Koyayım. İşine hayat var değil. Hep torun başkan. Bara huzurlu bulu bari bari ra. İki var ayıp oluyuz. İyi bize iyi olsa sen muhabbet. Tahir işte var karar. Masar işte. Uşma. Ne bir yer. Doğru bir bağ. Sallallahu aleyhi ve sellem. Bu kaç adet? Zekin de bari razı olasın. Köşe kura. Ki. Yasa ne bilsin. Sağ ol. Bakın potu vardı. Akara tahir işte. İmiz bari işe neymişim muhabbet edilmesin. Onun adet ne tahir de iki adet. Sayın Kıbrıs kılığa bozdu. Ben yapamazsın oğlum. Ya Resulullah. Koyun şu parmağı yarıştı. Tamam. Nişat oldu. Bugün de şeriye bineceğim. Başı var şeriye. Gel şimdi. Şah okumuşum.